والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد الشيخ عبد الرحمن رحمه الله. باب لا يذبح لله بمكان يذبح فيه لغير الله. እንግዲህ አስረኛ ባብ እየደረስን من البداية إلى هنا ይሄ من الوسائل ነው ብለናል። سدا للذريعة باب ملو لا يذبح አይታረድ لله لله تبر እንግዲህ ذبيحه اصل لله ነበር تقرب الى الله ነው تعظيم لله ነው بمكان ማለት በቦታ يذبح فيه ዛቦታ የሚታረድበት የሆነ لغير الله ከአላህ ሌላ ላላ ካል የሚታረድበት ቦታ ላይ ለአላህ ተብሎ ማረድ አይቻልም ممنوع لمن لسببين አንደኛ فيه مشابهة بالمشركين ሽሪኮች ለአውታር ለአስናማቸው እዛ ቦታ ያርዳሉ አንተ ለአላህ ነው ማርደው ብለህ እንኳን ቀስድህ ለአላህ ቢሆን እዛ ቦታ እነሱን መመሳሰል ስላለበት مشابهة بالكفار ምንድነው ብለናል ክልክል حرام አይሆንም ሌላ ሰበብ الثاني ያንን ቦታ ያከብሩታል አንተም እዛ ስታርድ ያከበርከው ይሆናል ችግር ይኖረዋል ስለዚህ ለሁለቱ ሰበቦች ይከለከላል እንግዲህ بمكان بيت بمعنى فينات የሚሏሉ بقرينة يذبح فيه سلال الزلاي في سلالج بمكان مالتم في مكان مالتنا. قال المصنف رحمه الله تعالى باب لا يذبح لله بمكان يذبح فيه لغير الله. شين يلالو እንግዲህ شرح ለማለትነው ብለናል لا نافية ويحتمل أنها للنهي وهو أظهر. شارح እንግዲህ عليه رحمة الله ይሄናሉ لا ስንል ያለችው እንግዲህ يذبح ላይ የገባችው لا نافية ናት نافية ከሆነች እንግዲህ ማዕናን አፍራሽ ናት ብለናል ተነፈያለች فعل لا የምትሰራው ስራ የላትም لا النافية اسمم فعل ላይ ስለምትገባ ተخصص የላትም ስራ የላት ناهي ናት ካልን محتمل ነው አሉ እንደውም للنهي መሆኗ ደግሞ አብሃር ይላሉ الشيخ عبد الرحمن وغيره من الشراح نافية مهونة أبلغ يلال نقدي نافية هنا إذا قصد بها النهي نفي بمعنى النهي سمتا كمجرد النهي أبلغ سلميهن نافية مهونة أبلغ نقدي نافية مهونة ناهي المهم ولتم ما فراشوش ناتشو كالله ليلا لا كال متاردبت بوتا كال الزابوتا هده لا الله بله مارد وسيلة من وسائل الشرك ذريعة من ذرائع الإشراك بالله سلوهنا كلنا في قرة العيون أشار رحمه الله تعالى إلى ما كان الناس يفعلونه في نجد وغيرها قبل دعوتهم إلى التوحيد قريب الزباب مصنفو يتقومت وديتنا إلى قرة العيون من الكتاب الجاهلية ناس ودنبروا يشير أشار مالت المصنف ابن عبد الوهاب رحمه الله إلى ما كان الناس يفعلونه في نجد እንግዲህ እነሱ ሀገር ነው ነጅድ እንግዲህ ደጋ ያሉ ይፈስሩልናል ይሄ مرتفعات المملكة الرياض وما حولها እዛም ይሰሩት ወደ ሆነው ስራ እየጠቀሙ ነው ነጅድም ሆነ ሌላ قبل دعوتهم إلى التوحيد من ذبحهم للجن لطلب الشفاعة لطلب الشفاء منهم እንግዲህ لمرضاه በሽተኞችን እንግዲህ እንዳድኑላቸው እነዛ ጅኖች ويتخذون للذبح لهم مكانا مخصوصا في دورهم جمع دار እዛ እንግዲህ ግቢያቸው ወይ አካባቢያቸው ለነዚህ ለጅኖች መታረጃ ቦታ የተخصص የተለየ ቦታ ይይዙ ነበር فنفى الله سبحانه الشرك بهذه الدعوة الإسلامية بسبب دعوة الشيخ رحمه الله بس مكناية الله سبحانه وتعالى كالزاقر إلى الآن متى معلم من معالم الإشراك بالله يلا الله سبحانه وتعالى بمتماتنا تفاو فلله الحمد على زوال الشرك والبدع والفساد بطلعة الداعي إلى توحيد رب العالمين الفقر
እንግዲህ እነሱ ዱዓት ያስፈልጋል يا شباب እንደነዛ አይነቶች ቢኖር አሁን ከዛ ከሚባለው ሀገር ውጭ يا شباب كل العالم الاسلامي معالم الشرك አለው حتى العالم الاسلامي የሚባለው በአጠቃላይ ወደፊትም تعليقات አመጣለሁ ብለዋል ያመጡ ነው ተኻዙል ስለሚደረግ ሸኽነን የሚሉ ትላልቆቹ ሰዎች ይሄንን ነገር ቂማ ስለማይሰጡት ሽርክ በብዙ ሀገሮች እንግዲህ ካዕበቱል ዑሉ ይላሉ يا شباب الازهار ምን ብለው ይጠሩታል አዝሃር كعبة العلو وجنبه مشهد البدوي يعبد من دون الله لم يفعل الازهر شيئا طيب على كل ስለዚህ ዛግን ደም ተሰውተዋል እኮ يا شباب የዛው አሁን ያልነው ሀገር ይሄ ባሻ ማን መሐመድ አሊ ባሻ جاهدوا قاتلهم في النهايه والعاقبه ምንድነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala للمتقين مخلصዎች በየቂን ከተነሳን አላህ Subhanahu Wa Ta'ala ሐቅን ነው የሚያግዘው ስለዚህ ወደዛ ኢሻራ ማድረግ ፈልገው ነው ይሄንን ተርጀማውን አቅድ ያደረጉት دليل ያመጡ ነው እንግዲህ ያስለመዱን ቀድመው آية قرآنية متقالوا إما آية وآيتان وثلاثة على حسب ما فتح الله عليه كذا وده حديث قال المصنف رحمه الله تعالى وقول الله تعالى لا تقم فيه أبدا لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين التوبة 108 لا أنقصوا آية من سورة التوبة 108 أنقص طيب እንግዲህ لا تقوم አትቁም ይላቸዋል ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فيه ذا مسجد ከዛ በፊት እንግዲህ والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل ولا يحلفن إن أردنا إلا الحسنى الله يشهد إنهم لكاذبون لا تقم فيه أبدا لذي እንግዲህ مسجد الضرار በመባል የሚታወቅ መስጂድ ነው فيه ማለት እዛ مسجد الضرار አትቁም ማለት አትስገድ ነው من إطلاق بعد الشيء ورادة الكل حديث ملائكة له من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه من قام ማለት من صلانا እዚህ አንድ ነገር بعضون يطሩና ኩሉን ይሹበታል እዚህም ላይ لا تقوم ከዛው ነው አበደን ማለት በፍጹም እዛ ሁሉ ጊዜ እዛ መስጂድ እንዳሰግድ لمسجد على لا الابتداء مسجد مبتدا اسس على التقوى بذو ስለተወሰፈ እንግዲህ في محل الرفع اسس የሚለው فعلنا نائب الفاعل لمسجد مؤسس እንደማለት ነው በذو ስለተወሰፈ ነኪራም ቢሆን اختصاص ስለሚያገኝ مبتدا من اول يوم لمسجد مسجد اسس يتمسرت على التقوى بتقوى ላይ من اول يوم ከመጀመሪያ ዕለት ጀምሮ بتقوى ላይ አሳሱ ተቅዋ የሆነው መስጂድ خبሩ احق ان تقوم فيه እዛ መስጂድ ልስተግድ የሚገባ በተቅዋ የተመሰረተው መስጂድ ነው እንጂ ይሄ መስጂድ አይደለም نعم شارحهم يفسرولنا قال بقال ይሄንን ይፈስራል እንግዲህ احق احقق ነው አስሉ ብያለሁ من افعل التفضيل ነበር አሁን معناه አልተሻም تفاضل አልተሻም يا شباب على معناه ቢሆን مسجد الضرار مسجد من ማድረግ ይቻላል የሚል ስለሚያስይዝ ነው እዛም ሶላት አለ ማለት ስለሚያስይዝ اصحاب الجنه يومئذ خير مستقرا واحسن مقيلا እንዳለው እንደዛ ነው احق አሁን معناه تفاضل አልተሻበትም ስለዚህ እንግዲህ መስጂድ ማንኛው መስጂድ እንደሆነ ሻሪሑ ይጠቁሙልናል ሸርሑ ላይ እንጠብቃለን فيه ተቅዋው መሰረት ተደርጎ ተገነባው መስጂድ ውስጥ ሪጃሉን ሰዎች አሉ يحبون ان يتطهروا መጸዳዳትን የሚወዱ እንግዲህ ማን የተጠሃሩ ቀልባቸውን የሚያጸዳዱ من النفاق والحسد والغل وكذلك ابداناቸውን ظاهراቸውን من الاقذار والنجاسات والاحداث اما اصحاب ذلك المسجد فهم رجس اصحاب مسجد الضرار ምንድናቸው يا شباب الله سبحانه وتعالى منافقዎች እኮ ናቸው
سيحلفون بالله لكم إذا انقلبتم إليهم لتعرضوا عنهم فأعرضوا عنهم إنهم رجس ومأواهم جهنم ስለዚህ እዛ መስጂድ ውስጥ ያሉት መስጂድ ቁባ መጸዳዳት ይወዳሉ እንግዲህ بنوع التطهر ظاهرا وباطنا والله يحب المطهرين الله سبحانه وتعالى مطهروችን ይወዳል እንግዲህ አስሉ متطهرين ነበር جتاء الافتعال ወደ ጣ ተገለበጥና ጣና ጣ ይሸደዱና مطهرين متطهرين እንግዲህ ወጃል ሙጣበቃና ሙናሰባውን ያመጣሉ ይሄ መስጂድ الضرار የተሰራው እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل አራት ኢላ ዘክሯል መስጂድ الضرار የተገነባው ለነዛ ለአራት ነገሮች ነው እንደዛ ስለሆነ እዛ ቦታ ከመስገድ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ከለከለ ስለዚህ እዛ ቦታ የሚደረገው እንግዲህ ሌላ ነገር ስለሆነ አንተ እንኳን ተቀርበን ወተዓቡደን لله ቢሆን እዛ ቦታ እንዳሰግድ ይሄም እዛ የሚያርዱ ሰዎች እንግዲህ የሚታረድበት ለጣዖት የሚታረድበት ከሆነ አንተ የምታርደው ለአላህ እንኳን ቢሆን እዛ ለአላህ ሌላ የሚታረድበት ቦታ ማረድ አይቻልም ሙጣበቃው እንግዲህ ዋضحና صريح የሆነ ነው قال المفسرون إن الله تعالى نهى رسوله صلى الله عليه وسلم عن الصلاة في مسجد الضرار ضار مضارة وضرارا يتشال قاتل مقاتلة وقتالا እንደሚባል ይሄ እንግዲህ ضرار مصدر مسجد الضرار كمسجد الله سبحانه وتعالى ملائكتኛውን ከለከለ والأمة تبع له في ذلك ክልክል በመሆን እንግዲህ በመከልከል ኡማቸው ነብያቸውን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ያረጋሉ ተከታዮች ናቸው ኺጣቡሁ سبحانه للمصطفى يعمنا على الصحيح المقتفى اصحاب الاصول እንግዲህ ይሄንን ስላሉ لا تقوم መባላቸው እኛ ሌላውንም ኡማ መከልከልና ثم انه تعالى حثه على الصلاة في مسجد قباء እዛ መስጂድ الضرار ከመስገድ እሳቸውንም ኡማውንም ከከለከለ በኋላ መስጂድ ቁባ እንዲሰግዱ ደግሞ ገፋፋቸው الحث الحض والترغيب እንግዲህ ቁባ ይዘከራል ይተአነሳል ብለናል الاكثر تذكيره وصرفه الذي أسس من أول يوم بني على التقوى ከተጀመረበት ዕለት መገንባት ከተጀመረበት ዕለት ጀምሮ በተቅዋ ላይ የተመሰረተ የሆነ ያ መስጂድ ቁባ طيب እንግዲህ من الابتداء الغايات هنا اللي بلنا في المكان والزمان بعيد بين وابتدئ في الأمكنة بمن وقد تأتي لبدء الأزمنة هم يارقوا تنقدي ولغيرهما إنه من سليمان يا مطال لبوتام مجمريات هنا اللي لقزيم مجمريات هنا اللي كبوتام كقزيم دقمو ليلة العلم ابتداء الغايات هنا اللي تقولنا لزام يامتوت إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم أقول نقول من أول يوم لابتداء الغاية في الزمان كتمسرت بتحات بلو سيجمر بتقوى لا الله فراتش الله إلا مجزات تبلو يتمسرت يتجنبا تقوى سيفسروا وهي طاعة الله ورسوله صلى الله عليه وسلم الله أننا رسولون متاززنا وتقوى مالت باتشروا وجمعا لكلمة المؤمنين ያማኞችን ከሊማ ደግሞ አንድ ለማድረግ ያኛው ደግሞ ምን ብሏል ومعقلا ومنزلا للاسلام واهله معقل ማለት እንግዲህ መጣጊያ መንዚል ማለት እንግዲህ ቦታ ማረፊያ ለማን ለእስልምናና ለሙስሊሞች ለእስልምና ባለቤቶች ለዚህ የተሰራው መስጂድ እዛ ላይ እንዲሰግዱ ሐث አረጋቸው ولهذا جاء في الحديث الصحيح حديث صحيح وانا حديث لا من المتال أن رسول الله صلى الله عليه وسلم قال ينقل أن مع اسمها وخبرها جاء لاله فاعل نوم هنا قول رسول الله صلاة في مسجد قباء كعمرة أو تعدل عمره بل إلى رواية حديث قدي في بعد السنة على صحيح نو يتباين مسجد قباء عند صلاة مسجد نعم
እንደምንድነው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዑምራ እንደማድረግ ዑምራንም እኮ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ብለዋል ሐጅ እስከ ሐጅ ዑምራ እስከ ዑምራ ምን እስከሚል ሌላ ሐዲስ እንግዲህ ደግማለ የዑምራን ፈድል ምናቀር ይሄንን ስላሉ መስጊድ ቁባ እንዲሰግዱ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህ ሐስ አድርጓቸዋል እንግዲህ ሐስ በማድረጉ ደግሞ አሁንም ወልኡመቱ ተባዑን ለሁ ለነል ነው في ذلك ሐዲስ እንግዲህ ተخريجን ትንሽ ረዘም አድርገዋል የተወሰነ ናይና ቂራአታችንን ጠቅ ሐሰኑን بشواهده رواه الترمذي 324 ይላል وابن ماجه 1411ኛ ሐዲስ والحاكم አንደኛ 487 وابن ابي شيبه ሁለተኛ 373 والبيهقي አምስተኛ 248 وابن سعد في الطبقات አንደኛ 189 والبغوي ሁለተኛ 344 عن ابي الابرد عن أسيد بن ظهير به مرفوعة وهو من الأنصار صحابي معروف أسيد بن ظهير هو اسمه مصغر واسم أبيه كذلك وأبو الأبرد مجهول وله شاهد عن من إلى لنان سهيل بن حنيف وهذا غلط يدقمون ولا بوتا من يسويها شباب سهيل أدلم اسمه بالتكبير سهل بن حنيف من باله صحابي من الأنصار نو أبو أمامة يبال اللجو كالسمي أورا عن أبي أمامة بن سهل بن حنيف عن أبيه لأننا من نسائي للوجم أمتتوال رواه النسائي ولتنيا 37 وأحمد 3 أراس 87 وابن ماجه اندشارات متى أسرى ولتنيا حديث وإلى آخره وهي دوال انجري تخريج لا يتنش أمرار سلزيه حديث يثبت حديث سلوانا مسجد قباء الإلام اللي جمروا لنا عندي صلاة مسجد عمران دم أدرج كترال وفي الصحيح أن رسول الله صلى الله عليه وسلم كان يزور قباء راكبا وماشيا قديه ابن عمر ما شو حديث من يعرض ابن عمر مهنن يارجو نبر بلنا يا شباب رموا انت من دنو جمعة سيدرس مدينة كباب يالو مسجد الله تشوي بعتك عليه ميمتوت إلى المسجد النبوي مسجد النبوي مطلنا نبياتنا قال صلى الله عليه وسلم جمعة يسجدال زالي صحابوቻቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተፈቁድ ያረጋል ማን መጣ ማን አልመጣም ተለይ እንግዲህ ቁባ ትንሽ ወጣ ያለ ነው ከዛ ያልመጡ ሰዎች ካሉ ተፈቁድ ለማድረግ የውመ ሰብት ቁባ ይሄዳሉ በአብዛህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰብትን ቀስደው አይደለም ሰብት ከማን በኋላ ስላለ ነው ያልኩኝ ከጁሙዓ በኋላ ስለሆነ ጁሙዓ ያልመጣ ሰው እንግዲህ ታሞ ሊሆን ይችላል ሙሳፊር ሆኖ ሊሆን ያንን ተፈቁድ ለማድረግ ካገኙ ጋልበው ካላገኙ እንግዲህ ሸደር ያህል ከሚደረግባቸው መሳጅዶች አይደለም ቁባ لكن እዛ ከሄር አላህ ወፍቆ المسجد النبوي زيرالله ብለህ ነው ከዛ መህዲያ ያለብህ እዛ መስጂድ النبوي ከተገኘህና ከዘየርክ በኋላ መዲና ከረገጥክ ማን መሄድ አለብህ ይያልን ቁባም ሄደ ረካዓተين ሰግደህ ትመለሳለህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሶላቱን في مسجد ቁባ ከዑምራ أو تعدل عمره እሳቸውም እንግዲህ ጋልበው በእግራቸውም ይዘይሩት ነበር ቁባን صحيح رواه البخاري 1193 ይላል ومسلم 1399ኛ ሐዲስ እንግዲህ في الصحيح አሉ في الصحيحين ማለት ነው ይያሉ وقد صرح أن المسجد المذكور في الآية هو مسجد قباء እንግዲህ ለመስጂድ أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه ሲል የተዘከረው መስጂድ ቁባእ ነው በማለት ግልጽ ተናግረዋል አሉ جماعة من السلف الصالح يتوسنوا جماعات صراحة تناقروا منهم ابن عباس وعروة والشعبي والحسن وغيره يدي من الصحابة ما نقطروا ابن عباس ليلوت انجدي كتابعيوت ليقطر عروة بن الزبير تابعي المعروف الشعبي عامر بن شراحيل الشعبي والحسن البصري وغيرهم مالوا النزه انجدي الزا آية لا يتفلقوا ما قبلهم ما بعدهم انجدي ممراو بزالاي سلوانا مسجد قباء نو بلو صريحا فسروا قلت شارحنا اتشوين الملوت
ويؤيده قوله فيه رجال يحبون أن يتطهروا أو يألفوا سوتشنا أبابال الله سبحانه وتعالى في الآية نفسها فيه رجال يحبون أن يتطهروا ملو آية يا برت عليهن أبابال الآية رأي الآية بتمامها ስለዚህ እንግዲህ ተጠይቀዋል ابن ماجهም ሰሞኑን የቀራን ይመስለኛል كتاب الطهارة እዚህ እንኳን በሰነዲ شيء ቢሉ نعم ሰነዱ ላይ ضعف አለው ግን መትኑ صحيح ነው ሌሎች ሸዋሂዶች አሉት ብለን ሐዲሱን አሳልፈናል 355 ይመስለኛል ቁጥሩ ካልተሳሳተ ስለዚህ ተጠየቁ እንደዚህ አላህ መስግኗል እናንተ ምንድነው የምታረጉት የጧሃራችሁ አይነት ምንድነው ብለው ሲጠይቋቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዚህ እናረጋለን ይሄን ብለው መሃል መጨረሻ ላይ እንትን ብለን خلا غائط ምናምን ተጠቅመን በውሃ እስቲንጃ እናረጋለን ሲሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሱ ነው እንግዳስ فعليكموه ቀጥሉበት ያዙት ስላሏቸው እንግዲህ ይሄ በእነሱ ሰበብ ነው የወረደው ስለተባለ ለመስጂድ ኡሲሳ ያለው መስጂድ ቁባ መሆኑን ይሄም አባባል ያይደዋል ወቂላ ዘላ እንግዲህ ወቂላ ያሉ ያመጡት ነው ሁለተኛ አባባል ደግሞ ተብሏል አሉ هو مسجد رسول الله صلى الله عليه وسلم لحديث أبي سعيد رضي الله عنه قال تمارى رجلان في المسجد الذي أسس على التقوى من أول يوم فقال رجل هو مسجد قباء فقال الآخر هو مسجد رسول الله صلى الله عليه وسلم فقال رسول الله صلى الله عليه وسلم هو مسجدي هذا እንግዲህ ነሱን في محل ምንድነው ይያልን ነው ያጀባ ይሄንን ነው አርጃህ አድርገን የሚሄድ ግን ይሄ መባሉ ደግሞ ያቆባም ማለት ተቋል ተመሰረተም ማለትን አያሲዝም ابن كثير ደግሞ ሊጀምዑልን ነው አልሙሂም አቡ ሰዒድ الخدري ምን ይላሉ ከኔ ቀቢላ አንድ ሰውዬና ከሌላ ቀቢላ አንድ ሰውዬ ሪዋያው ሌላው እንደማይብራራ ተከራከሩ ተጨቃጨቁ እቺን አያ ሲፈስሩ በተቅዋ ላይ የመተሰመሰረተ መስጂድ ማለት መስጂድ ቁባ ነው አላሉ ይሄ ኹድሪው ደግሞ የሳቸው ቀቢላ የሆነው ሰውዬ ላ መስጂድ النبوي ነው አልመስጂዱ النبوي ነው አሉ መልስ ለማግኘት ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሄደው ሲጠይቁ ምንም መልስ አገኙ ይያልን ነብያችን ተራስልን ይሄ ነው መስጂድ ነው አሏቸው መስጂዲ ብለው እንደገና በምን አብራሩት ይያልን هذا በኢሻራ رواه مسلم الحديث مسلم ላይ እንግዲህ 1000 ስንት ይላል 398 ማየት ነው ሙስሊም ስለዚህ እንግዲህ ነሱ ነው እየተባለ ነው ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተፍሲር በላል የለ ከሰለፎች ደግሞ የማናባባል ነው ሌሉ ነው وهو قول عمر وابنه وزيد بن ثابت وغيره ቅድም የመጀመሪያው ቀውል ከሰሃባ ማንን ነው ያገኘን ያል አንድ ብቻ ሰውየናል አሁን ደግሞ እንዳገኘ امير المؤمنين عمر ابنه كذلك ليس اقل علما من ابن عباس ابن عمر كذلك زيد بن ثابت ብዙ እንትን ያለው ነው ማለት ስለዚህ ከሰሃቦች ሌሎችም ይሄንን ያሉ አሉ طيب وقال ابن كثير وهذا صحيح ايم تككل ነው አሉ ابن كثير تعالوا في تفسيره ولا منافاه بين الايه والحديث አያውና ሐዲሱ መካከል ግጭት የለም ተዓሩድ የለውም ለምን ከተባለ لانه اذا كان مسجد قباء قد اسس على التقوى من اول يوم የቁባእ የሚባለው መስጂድ እንግዲህ ከመጀመሪያው ዕለት ጀምሮ በተቅዋ ላይ በአላህ ፍራቻ على طاعه الله وعلى طاعه رسوله صلى الله عليه وسلم ከሆነ የተገነባው فمسجد رسول الله صلى الله عليه وسلم بطريق الاولى ስለሚሆን እንግዲህ አያው ሐዲሱም ሁለቱንም ያካትታል وهذا بخلاف مسجد الضرار بمسجد الضرار ግልባጭ الذي أسس على معصية الله አላህን ለማመጽ ወይ በማመጽ ላይ የተመሰረተ የሆነ እንግዲህ ሙናፊቆች ናቸው የአቡ ዓሚር الراهب ይሉት ነበር ለሽደት ተነሱቲ ይላሉ فسماه النبي صلى الله عليه وسلم الفاسقة አቡ ዓሚር الفاسق ይባላል ከዛ በኋላ ምርጥ የሆነ ደግሞ ውብ የሆነ ሱሐቢይ ልጅ አለ ሐንዘለተ الغسيل የሚባለው ሰውዬ ምንድነው አባት አሽባብ يوم احد መላእክቶች ያጠቡት ሱሐቢ እንግዲህ ሚስቱ ተጠይቃ
ነብያችን ተሰለም መላእክቶች አጥበውታል ብለዋል والحديث الصحيح እና ይዛስ يخرج الحي ይላል አላህ Subhanahu Wa Ta'ala من الميت ويخرج الميت من الحي طيب ስለዚህ በማዕሲያ ላይ የተገነባ የተሰራ የሆነ መስጂድ الضرار كما قال تعالى ከቅድሞ አያ በስተፊት ያለችው አያ ናት والذين اتخذوا مسجدا ያዙ ضرارا ለሙእሚኖችን እንግዲህ ለመጉዳት ضرار ማለት እንግዲህ መጉዳት ማለት ነው መስደር وكفرا ለክደት እንግዲህ እዛ ማዕቅል ሊሆናቸው ነው ለኩፋሩ وتفريقا بين المؤمنين በአማኞች መካከል ደግሞ ለመለያየት የሙስሊሙን ጀማዓ ለመበታተን እንግዲህ ሳይብል ቀውል ሙፊድ ምን ይላሉ እዛ መስጊድ ቁባ አንድ ሶፍ ሁለት ሶፍ በመስገድ ፈንታ እዚህ ጎኑ ይሄ መስጊድ ከተሰራ ሰዎች ወደ የት ይሄዳሉ ማለታቸው እዛ ይሄዱና ግማሽ ሶፍ ሊሰግድ ይችላል ሸሪዓ ደግሞ ኢጅማዕ المسلمين ግምት ይሰጣዋል ስለዚህ በሙስሊሞች መካከል ለመለያየት وإرصادا لمن حارب الله ورسوله من قبل አላህንና መላእክተኛውን ከዛ በፊት የተዋጉ አካሎች እነዚህን የአላህንና የረሱሉን አዕዳዎች ደግሞ መሰባሰቢያና መጠባበቂያ ለማድረግ ولا يحلفن ይመላሉ የመስጂድ الضرارን የገነቡት ሙናፊቆች እንግዲህ ዋዋለ ታሪካ ብለናል ተቅዲረና አሁን እንኳን ባትኖር ልትቃይ ሳኪነን ተጥላል يحلفون ነበርኩ ብለናል ኑኒቱ لتوالي الامثال تطالع لينون الرفع بلا جازم ولا ناصب እሷ ስትጣል እንግዲህ ምን ይገኛል ምን ይገናኝብናል የዋው ሱኩንና የኑኑ ሱኩን ስለሚገኝ ዋዊቱ ደግሞ ለልቲቃ ሳኪነን ሙዕረብ እንግዲህ من الامثله الخمسه ሆኖ ኑነ ተውኪድ ከገባችበት ምንድነው የሚሆነው ብለናል መብንያ አይደለም የሚሆነው ይመላሉ ምን በለው ኢን አረድና ኢላ الحسنى إن እንግዲህ ናፊያና ማአረድና ይሄን መስጊድ በመገንባት አልፈለግንም አላሰብንም ጥሩን ነገር እንጂ እንግዲህ ያመጡልናል ሸርሑ ላይ ከስበል ዘመን ሸርሑንና والله يشهد انهم لكاذبون መልሳቸው እነሱ ይላል አላህ ይመሰክራል እነዛ ሰዎች ዋሾ ቀጣፊዎች በመሆናቸው ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ይመሰክራል እንግዲህ ይችላ ስለመጣይ يشهدون ቢያል አና ይባል ሙዓሊቃ ስለሆነች ኢነሁም ነው የሚባለው ከቀድሞ አያ እንግዲህ የቀድሞ 108 ብሏል ከዛ ቀድማ ስለሆነች እቺ 107ኛ አንቀጽ فلهذه الامور አሁን ለተባሉት ነገሮች እንግዲህ አራት ናቸው ይያለው ተቆጥራላችሁ نهى الله نبيه صلى الله عليه وسلم الله نبي كلكل عن القيام فيه للصلاه ذا مسجد ለመስገድ እንግዲህ ከመቆም ነብያችንን صلى الله عليه وسلم الله كلكلاቸው وامته تبعوا له بذلك وكان الذين بنوه جاءوا الى النبي صلى الله عليه وسلم قبل خروجه الى غزوه تبوك الذي مشهور انه يتوراه انقدي في الاسباب النزول للواحد سند لا يخلو عن كلام كسعد بن ابي وقاص እንግዲህ አደርሱታል ወደ ኢብኑ አባስም ደርሶ ተወርቷል ይላሉ المهم في سنده كلام እነዛ ይሄንን መስጂድ الضرارን የገነቡት ሰዎች ነበሩ ይላል جاءوا መተው ነበር الى النبي صلى الله عليه وسلم ወደ ነብያችን قبل خروجه الى غزوه تبوك تبوك የሚባለው ዘመቻ ከመውጣታቸው በስተፊት ነብያችን صلى الله عليه وسلم استعداد ያረጉ ያሉ መተው ነበር فسالوه ان يصلي فيه እንግዲህ በረካን ለማስመሰል እኮ ነው ህጋዊ እንዲሆንላቸው በረካ የሚፈልጉ ለመምሰል ከነብያችን صلى الله عليه وسلم ይምጡና መስጂድ አዲስ መስጂድ ሰርተና ይስገዱልን ኢላ ደግሞ የመሰረቱበትን ሲናገሩ وانهم انما بنوه للضعفاء واهل العله في الليله الشاتيه የገነባነው ለምንድነው ከተባለ ለምንድነው አሉ ለደካሞች እንግዲህ ቁባ መሄድ የማይችሉ መስጂድ النبوي መሄድ ለማይችሉ ለአቅመ ደካማዎች كذلك واهل العله ለበሽተኞች ولا لاهل الاعذار الناس እንግዲህ አላህ እኮ يعلم خائنة الاعين وما تخفي الصدور يازوت ግን መስጂዱን ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وارصادا لمن حارب الله ولذ سرتوت يالا
يسرانو لزه ነው አሉ للضعفاء يضعف جمع ነው ጣትም ስንለው ነበር قياس المضطرد فعيل بفعلا ويفعلنا نجمعوا بلاد أهل العلة مالت أهل المرض وأهل الأعذار للنس في الليلة الشاتية يقوم مالت بردام ما يهونج لليل ستمتع النزاهون يتبالوا ودي رقبة مهر سلما يشلوا النسون دي سقلوبات النسون لما التبابر بلادنا يسقرنونا متى سجدلين بلو ودي تبوك كموتعات شبافي تأييكو نبار فقال نبياتنا صلى الله عليه وسلم من قالوا إنا على سفر ولكن إذا رجعنا إن شاء الله عون إنا على أهبة سفرنا بليلا نقراهم تشاغلنا إنا انتقاهن على المتاع سنملس إن شاء الله كسفر كقزي سنملس إن شاء الله مرسل رواه ابن إسحاق كما في تفسير ابن كثير للتنياس والثمانية سمن ورواه البيهقي في الدلائل دلائل النبوة له كتاب أمستناه للتامسا زتن لال والطبري أسرع عندنا هاسوس من طريق محمد بن إسحاق عن الزهري ويزيد بن رومان وعبد الله بن أبي بكر وعاصم بن عمر بن قتادة وغيرهم مرسلا ورواه ابن مردويه كما في الدر المنثور كأنني هالو على كل الأحوال نقديه مرسلنا مرسل سايهون دقمو يتورابتم على عن سعد بن أبي وقاص وكذلك كمان بيال عن ابن عباس لا يخلو طرقه كلها لا تخلو عن مقالب الأول على كل الأحوال يهنن علونا نبياتنا صلى الله عليه وسلم سنما الله سالوا فلما قفل عليه السلام قفل انجله رجعان نبياتنا صلى الله عليه وسلم كتبك زمتا سما لسوا راجعا إلى المدينة هل مؤكدا يبقى ودا مدينة من ملسوا سيوانو ولم يبقى بينه وبينها بنبياتنا بمدينة مكاكل يالك الرسيون إلا يوم أو بعضه يعني بكان جزء ويدقمو يقماش كان جزء انجي يالك الرسيون بدي ركنات بلنا التبوك አሁን يمتو አንድ ቀን ሲቀራቸው بينه وبين المدينة ويقماش كان ሲቀራቸው نزل الوحي بخبر المسجد قدم يتبالو آية وحي بنبيات الله صلى الله عليه وسلم ورد إذا التوباك من أواخر من بلنا ما نزل من القرآن طيب فبعث إليه فهدمه قبل قدومه إلى المدينة ودي صحابوش لكو سراو لا يندال ينقدي وكر من أوكار الكفر سلونا يسوينة بوتاوج يدرما مسالو قوة لاله سو بلنا حتى يجب مسجد جنب مسجد أي سرام ነው የሚሉት እኮ ፉቃሃዎቻችን ይሄ መስጂድ አለ እዚህ መስጂድ ጎን ሌላ መስጂድ ያለ መስላህ ምን አይደረግም ነው የሚሉት አይሰራ ምን አለ ተፍሪቅ للجماعه አለበት አሉ القرطبي يبحث عن هذا في تفسيره طيب ስለዚህ መስጂዱ ከጠበበ አልበቃ ብሎ ከሆነ ይሄ ለሐጃ ለضروራ ነው نعم ይሰራል አለዛ የተሰራው መስጂድ እየበቃ ያለ ለአላህ እንኳን ተብሎ አይሰራም መስጂድ እየበቃ ምን ያስፈልጋል ሌላ መስጂድ للمصلين من قال ሰጋጆችን ካስተናገደ አይሰራም ሌላ መስጂድ ጀንበ መስጂድ እንግዲህ ቦታ ወደፊት የሚመጣው ሐዲስ ላይ እንላለን ያ ሸባብ الطاعه تؤثر حتى في المكان ሁለት መስጂዶች እንኳን ቢኖሩ الافضل العتيق او الجديد የትኛው ነው አፍضل العتيق هو الافضل طيب على كل እንዲ ገና መዲና ሳይገቡ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱሐቦች ልከው እንዲፈርስ አረጉት ፈረሰ كان ابو عامر الفاسق قدم ያልነው ሰውዬ ነው الخزرجي قد ذهب الى هرقل عظيم الروم ነው እንግዲህ هرقل የሚባል بعد غزوه احد يستعديه على رسول الله صلى الله عليه وسلم استعديه ማለት እንግዲህ እየገፋፋው ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዲዋጋ هرقل እዛ ጊዜ እንግዲህ አለ የሚባል ኃያላን ስለሚሉት እነሱ ለዛ ሄዶ ነበር ይሄ ሰውዬ فوعده هرقل ومناه قال ገባለት እንግዲህ አማንየተ الكاذب አስመኘው فارسل جماعه من قومه من اهل النفاق والريب يعدهم ويمنيهم ابو عامر الفاسق እንግዲህ ከዛ ከهرقل وعد ተቀበለና ተወሰኑ ሙናፊቆች ወደ መዲና ላከ
ይሄን ይሆንላችኋል ይሄ ይሆንላችኋል ይላል أنه سيقدم بجيش يقاتل به رسول الله صلى الله عليه وسلم ويغلبه ويرده عما هو فيه ችሎታ የሌለው መሐመድ ጀይሽ አመጣለሁ ከሂረቅ እና እንዋጋውና እናቸንፈዋለን ከዲኑ ካለበት ዲንም እንመልሰዋለን ብሎ ለሙናፊቆች ይላክ وامرهم ان يتخذوا له معقلا يقدم عليهم فيه من يقدم من عنده ለአዳይ ኩቱብ እንግዲህ ደብዳቤ ምናምን እንላላካለን ያንን በነጻነት እንግዲህ እንድታነቡት ለዛም ይሆን ቦታ እንድትሰሩ ሰበብ ሸሪዓ አምጥታችሁ ሽፋን ያንን ገንቡ ብሎ እንግዲህ አዘዛቸው ويكون مرصدا له اذا قدم عليهم ሲመጣ ደግሞ ሱጀይሽ ይዞ ለሱ እንግዲህ መተባበቂያና መሰባሰቢያ የሚሆን እንዲሰሩ ፈለገ ከነሱ فبنوا هذا المسجد በዚህ መሰረት አሁን እንደተባለው መስጂድ الضرارን ሰሩ ከዛ በኋላ እንግዲህ ወህይ ወረደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱሐቦች ልከው አስፈረሱ والذي هدمه بأمر النبي صلى الله عليه وسلم وحرقه مالك بن الدخشمي أخو بني سالم بن عوف ومعن بن عدي أو أخوه عامر بن عدي ሊያገሩን በሬ ባገሩ ሰርዶ የሚባል አለ ያገሩን ሰርዶ ባገሩ በሬ ተብሏል ከአንሳሮች ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የላኩት እነሱ ሄደው እንግዲህ ይሄ ማሊክ ኢብኑ ዱክሹም في الصحيح ذكرنا ዛኢትባን ኢብኑ ማሊክ ቤቴ ስገዱልኝ አይናጥቻለሁ መስጊድ መሄድ አልችልም ወርፍ ሲመጣ መዲና ግን ጥባብ ይበዛባታልና ሙሰላ ልክ የሚይዘው መስጊድ ቤቴ መጣችሁ ስገዱልኝ ብሎ ጠራ ሄደው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲሰግዱ ጎረቤቶች በአጠቃላይ መጡ ብለናል ኢላ هذا الرجل مالك بن الدخشم ይባላል ዱክሹምም ይባላል الدخيشين المهم እዛ እንግዲህ ስለሷ ነሱ የተወሰነ ተባለ دافع عنه النبي صلى الله عليه وسلم ነብዛ የተነሳ ነው لا اله الا الله ሲላል ታየውም ወይ አላህን ይወዳል እንግዲህ በእخلاص لا اله الا الله ያለ ከሳት አላህ Subhanahu Wa Ta'ala ሳትን በሱ ላይ ወይሱን በሳት ላይ حرام ያደርገዋል ብለው አለፉ አብዋቦች ላይ ኢትባን ኢብኑ ማሊክን ሐዲስ እንግዲህ የሰውዬ ሸበብ ላይ ታም بالنفاق ያ ኒፋ የሙናፊቆችን መስጂድ ያፈረሱት አንደኛው ነው ይላል ማሊክ ኢብኑ አድኽሹም ረዲየላሁ ዐንሁ ሁለተኛው ላይ እንግዲህ ተለያዩ اما معن بن عدي ነው ወይም የማዕን ኢብኑ عدي ወንድም ዓሚር ኢብኑ عدي የሚባለው ሁለቱ ናቸው ስለዚህ የዚህን የመስጂድ الضرار حكم يازو ابنياዎች በአጠቃላይ በሸሪዓችን ሁክማቸው የሱ ሁክም ነው ባይሆን ሲደረስ ነው ብለናል ደግሞ ሳይደረስ አይሆንም ሲደረስ ሁክማቸው ያል ለብንበል وجه المناسبه ሊያመጡልና ووجه مناسبه الايه للترجمه እንግዲህ ተርጀማ የሚሉት ይሄንን باب لا يذبح بمكان يذبح فيه لغير الله باب لا يذبح لله بمكان يذبح فيه لغير الله لو قارنا لا تكن فيه لو آية እንዴት ይገናኛሉ ከተባለ መስማማታቸው በኩሉ أن المواضع المعدة للذبح لغير الله كالله ሌላ ለማረድ የተዘጋጁ ቦታዎች يجب اجتناب الذبح فيها لله እነዛ ቦታዎች ውስጥ ለአላህ ብሎ ከማረድ መራቅ ግድ ይላል እንደ كما أن هذا المسجد ያውን የተባለው مسجد الضرار لما أعد للمعصية لو انجل يتزقاج ጊዜ صار محل غضب يا الله ቁጣ ቦታ ሲሆን እንግዲህ እንደተጠላ እዚህ መስጊድ እንደተከለከለ ከአላህ ሌላ ላል የሚታረድበት አካልም محل المعصية ስለሆነ እዛ ቦታ ማረድም ስለተከለከለ وجه المناسبة ይሄ ነው لأجل ذلك አሁን ለተባለው محل غضب ስለሆነ فلا تجوز الصلاة فيه لله قباء እንደሚሰገድ አይነት ሶላት መስጂድ الضرار ለአላህ ብለህ መስጊድ አይቻልም وهذا قياس صحيح እንግዲህ قياس صحيح ነው ويؤيده حديث ثابت بن الضحاك الآتي مما حديث አለ እሱም يؤيدዋል ይሄንን قياس አለ قوله فيه رجال يحبون أن يتطهروا استطرادين እንግዲህ ሊፈስሩልን ነው روى الإمام أحمد وابن خزيمة وغيرهما عن عويم بن ساعدة الأنصاري رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم أتاهم في مسجد قباء
دي من أهل قباء ነው ማለት ነው الصحابي ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያው ይዘይሩት ነበር ብለናል መስጂድ ቁባ መጡና فقال إن الله قد أحسن عليكم الثناء بالطهور في قصة مسجدكم فما هذا الطهور الذي تطهرون به تتطهرون نمد على حذف إحدى التاء طاون قال شددنا شددوا لأن أنت تطاون على شدد نوال حركم لا عندنا كشدد يتتعلتها يلم تطهرون قالنا እንግዲህ ተተጣሃሩን ነበር አንዱ አንታ ወደ ጣ ገልብጠን ሁለት ሙድገም የሆነ ጣ ነው የምናነበው የተጣለ የለም ተጣሃሩን ከሆነ አንዷ ጣ ተጥላ ነው እንላለን ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ማወደስን አሳምሮ አወድሷችኋል ስለ መስጂዳችሁ ታሪክ እና እናንተ የምትጸዳዱት አይነት መጸዳዳት ምን አይነት መጸዳዳት ያደረጋችሁ ነው አላህ ያመሰገነውና ያወደሳችሁ ብለው ጠየቁን ይላል ዑወይ ابن سعيدة الأنصاري فقالوا يا رسول الله ما نعلم شيئا إلا أنه كان لنا جيران من اليهود فكانوا يغسلون أدبارهم من الغائط فغسلنا كما غسلوا እንግዲህ ያናው የሚመስለን ጎረቤቶች አሉን ይሄን እስቲንጃ ያረጉ ነበር እንግዲህ ምን በቃያ ኩቱብ የሚዘውት ይሆናል እነሱ ሲያረጉ የማ ጥሩ መጸዳዳት ነው ብለን እንግዲህ አህሉል ሒጃዝ በድንጋ ብቻ ነበር የሚቃቁት ብለናል እዛ ከንቅልፍ የተነሳ እጁን ወዶም ያረግበት ዕቃ አይንከረው ሶስት ጊዜ ሳያጥበው ሚል ሐዲስ እኮ አሳልፈና እዛ ላይ እንደተባለው እንግዲህ ጋሊቡሁም በሒጃራ ብቻ ነበር እስቲንጃ የሚያደርጉት ምናልባት ያንን ቦታ ሊነካ ይችላል ብለው ስለዚህ ይሄንን አየን እኛም እነሱ እንዳጠቡ አጠብ عند رواية اسناده ضعيف رواه أحمد على 422 تلال انجديه رقم الحديث مهونونه وابن خزيمة 83 والحاكم عندنا 155 والطبراني في الكبير 704 والصغير ولتنيا 23 من طريق أبي أويس عن شرحبيل بن سعد عن عويم بن ساعدة به وفي الإسناد أبو أويس عبد الله بن أويس وهو مختلف فيه وشرحبيل بن سعد ضعيف واهي وقال الحافظ في التهذيب أردت أن يصوص تايهولت وفي سماعه من عويم بن ساعدة نظر المهم سند انجري ضعف اللبث يالونه بممت أو سند لكواء جلال وفي رواية عن جابر وأنس ابن ماجه ولب بابي سمون انه يتقرأوا وبين حديث ياوروا أبو الزبير انه كسوست صحابي وجنه بلنا كابو أيوب الأنصاري كجابر بن عبد الله كأنس بن مالك كتاب الطهارة في ابن مالك አሁን እንግዲህ አቡ አዩብን አልሰማም ስላለ ሙንቀጢ ስለሆነ ተተውት ሊሆን ይችላል ከሶስት ሷሃቦች ነው የሚያው هو ذاك فعليكم ያን መልስ ሲሰጡ እነዚህ አህሉ ቁባ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዳውስ አላህ ያወደሳችሁና አመሰገናችሁ ይሄን ጦር በማድረጋችሁ ስለሆነ ቀጥሉበት ያዙት ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዘዙን የሚል على اسناده ضعيف رواه ابن ماجه 355 قالوا ما يتنو ذا ላይ የተባለውን وابن الجارود 40ኛ والدارقطني አንደኛ 62 والحاكم አንደኛ 105 ሁለተኛ 334 ይላል والبيهقي አንደኛ 150 من طريق عتبة بن أبي حكيم عن طلحة بن نافع قال حدثني أبو أيوب نجي أبو طلحة بن نافع أبو الزبير يتبالى قدم طلحة بن نافع أبو سفيان قال حدثني أبو أيوب وجابر وأنس به مرفوعا وعتبة بن أبي حكيم ضعيف وطلحة بن نافع لم يسمع أبا أيوب بنقطع علله كما قال أبو حاتم وقيل لم يسمع من جابر إلا 4 أحاديث إذا كذا أيوانم للونه هيك إلى أبو جابر إن كان من رجال مسلمين بلنا طلحة بن نافع أبو سفيان ስለዚህ እዛ ላይ እንግዲህ ሰነዱ እንዳለው ሰውየው نعم ضعف አለው لكن በሌላ ሸዋሂዶችና በሙታባዓዎች ሐዲሱ ሰብቷል እንግዲህ እዛ ላይ ስለተባለ ሐዲሱ ሰብቷል رواه ابن ماجه وابن ابي حاتم والدارقطني والحاكم قالوا شارح እንግዲህ ያው ቁጥር ምናምን አልዘከሩም ሙخرጁ ቁጥሮች ዘክረዋል ስለዚህ እንግዲህ ይሄ ሁክም ለአህሊ ቁባ ነው መስጂዱም የተፈለገበት መስጂዱ ቁባ ነው ብለው
ሻሪሁ እንግዲህ የመጀመሪያው ቆል ያመጡት ይሄንን ነው ያረጃሁትም እሱ ነው ሁለቱም ሰዋብ ነው ብለናል قوله والله يحب المطهرين قال أبو العالية التابعي المعروف إن الطهور بالماء لحسن لا يسوي له እንግዲህ مطهرين ሁለቱንም አይነት ነው ብለናል ቀልባቸውን ከኒፋቅ ከግል ከሐሰድ من أمراض القلوب የሚያጸዳዱን አላህ ይወዳቸዋል ጅስማቸውን ሰውነታቸውንም ከአቅዛር ከነጃሳት ከአህዳት የሚያጸዳዱን አላህ ይወዳቸዋል እሱ ምን አለ በውሃ መጸዳዳት በጣም ውብ ነገር ነው ይላል ይሄ ታቢዒ ولكنهم المتطهرون من الذنوب آيات لا الله ይወዳቸዋል የተባሉት في هذه الآية ምን ያረጉ ናቸው ይያለ ነው አቡ العالية ከወንጀል የጸዱ ማለት ነው ግን ሁለቱንም ያካትታል ይያለ ከወንጀልም የጸዱ ቅድም ከተባሉ ዛሂራቸውንም ከምን ያጸዳዱ ይያለ ነው ከቆሻሻ ከአህዳስ ከአንጃስ ሁለቱንም ይይዛል وفيه إثبات صفة المحبة قول المفيد ያለው ሰያል هذه المحبة حقيقية ناسبت لله ለሱን እንደሚገባ የመخلوقاتዎችን محبة ማትመስል محبة ይወዳል الله سبحانه وتعالى አሁንም ሻሪዑ ባጭሩ ያሉ አያው ውስጥ صفة المحبة لله ማስበት አለው خلافا للأشاعرة ونحوهم شاعراዎች እንግዲህ ኢራደቱ ኢሳበቱ ምናምን ይያሉ በሌላ ይፈስሩታ يا مخالفنا لما عليه أهل السنة والجماعة ومع هذا يقولون إنهم أهل السنة والجماعة المهم مشاعرة مشكلة ناجح أهل السنة قام يسمع مبت بزو مسائل على يا آيات آيتون قديه جانت لو تلقوا أهل السنة وستلقوا يكلالهم الوال لكن أهل السنة المحبة أيضا بزباهم بالنا وابابا يا شباب من الناقنيال جواب شافي الناقنيال ስለዚህ እነሱ የሚخالፉት ሲፋቶች የተወሰኑ ላይ አይስማሙም የተወሰኑ ሙአየኖች ብቻ ነው የሚያሰብቱት ብለናል ሙተናቂዱን እነዛን ካሰበቱ ሌላውን ማነፊያታቸው ምን ይሆንባቸዋል ይያልን ነው መጋጨት ነው የሚሆነው እርስ በርስ ሌላ ያሰብታሉ ሌላ የተወሰኑ ሲፋቶችን ያሰብታሉ እነዛን እንዳሰበታችሁ ሌላውን ማስብቱ ወይም ደግሞ እንደነዛ ማን እንደሚባሉት ያጀባ الجهمية الغلاة كل ما يسبتم لا صفات لا أسماء لا እንደነሱ ወይ ደግሞ ሰምድዶ መካድ አለዛ ደግሞ تثبت بعد وتنفي البعد كون ياس على كل ብዙ ጊዜ ተብሏል قال المصنف رحمه الله تعالى متن قراونا እናቆም አለ ሰዓት ይደረሰ عن ثابت بن الضحاك رضي الله عنه قال نذر رجل أن ينحر إبلا ببوانة فسأل النبي صلى الله عليه وسلم فقال أي النبي صلى الله عليه وسلم هل كان فيها وثن من أوثان الجاهلية يعبد قالوا لا يجد أياك وعندنا ملاشوت دقموا قالوا تبالة تقر يلو غير السائل بملس عبرس قال لسو لا إشكال بس لي فلزاء ونيتابة بمتاوك كوانا لا إشكال قال فهل كان فيها عيد من أعيادهم من أعياد الجاهلية قالوا لا فقال رسول الله صلى الله عليه وسلم أوفي بنذره فإنه لا وفاء لنذر في معصية الله ولا فيما لا يملك ابن آدم رواه أبو داود وإسناده على شرطهما هذا بعض الصراح وهو كما قال رحمه الله فقد صرح كل من النووي وشيخ الإسلام ابن تيمية وابن الملقن على أن هذا الحديث على شرط الشيخين مدي نووي المجموع شرف المهذب من بالو كتابات شولاي يا أبو داود يورى حديث على شرط الشيخين نوبله تصريح الدواء شيخ الإسلام ابن تيمية تعارض من بال كتابات الله دفع تعارض العقل والنقل ذا كتابات شولاي عندهم عن عنان يلبت من أوله إلى آخره بتحديث متصل هنا على شرط الشيخين هنا حديث نوبله ساتهم تصريح الرجال وكذلك ابن الملقن من شيوخ ابن حجر ناتشوف لنا ساتهم البدر المنير من بالكتابات شولاي على شرط الشيخين هنا كلهم رجال الشيخين ناتشو على شرط إيمانه وبله تصريح سلاربو على شرطهما مالتاچو على شرط البخاري ومسلم مالتاچو ابن عبد الوهاب ابا بالاتچو نندالوتنا
እና ሙጣበቃውም استدلال ያመጡ ነው ግልጽ ነው ምንድነው የሚለው ثابت ابن الضحاك ተርጀማውን እንግዲህ في الدرس الآتي እናያለን ቃል በቃል ፈስረን እናቆማለን ይላል قال نذر رجل عند سويه تنذر الى ان ينحر ليارد ابلا جمالوች ليارد ببوانه الباء بمعنى فينات بلا ولا هون ظرفيه بوانا የሚባል ቦታ اسمه مكان እንግዲህ تعيينه شرح ይመጣል ብለናል አንዳንዶቹ مكان اسفل مكه دون يلملم እንግዲህ يلملم የሚባለው من المواقيت ነው اهل اليمن ወደ መካ ለሐጅ ሲሄዱ ለዑምራ የሚያህርሙበት ቦታ የኛም ሚቃታችን እሱ ነው ተብሎ ሚቃት اهل الحبشه عن طريق جده ከሆነ የሚከደው ማንን ሙሐዳስ ያደርግ ነው የሚያህርመው ብለናል መጠየቅ አለብህ የለምለም የሚባለው ቦታ አካባቢ ሲደርስ እንግዲህ እዛ ማይመች ከሆነ እዚህ ኤርፖርት መልበስ ትችላለህ لباس الاحرام ሳት ነው እዛ ሲደርስ እንግዲህ ነው ያለው ብለህ ልብስህን ምናምን አውጥተህ ባንተም አይለበስም እዛ ሲደርስ እንግዲህ ተንቢህ የሚያረግ ካለ ኻዲሙ ጣኢራ በተለይ እንግዲህ في المشاهد العمره حج ላይ ይነባሃሉ ይመስለኛል እዛ ሲደርስ እንግዲህ ተአህርማል አሁን መሳሩን ቀይረውታል ይባላል يمشون عن طريق المدينه በየት ነው የሚገቡት ያ ሸባብ حجاج الحبشه ከመዲና በኩል ነው የሚገቡት ከዛ ከሆነ እንግዲህ መዲና ታርፋለህ ያሳረፉን ያህል ከዛ ስትመጣ طريق ምንድነው ሚቃቱ اهل المدينه ማን ነው ብለናል ذو الحليفه ተአህርማለህ ቢخالፉ እንኳን አንዳንድ ሰዎች የሚወግጡ አሉ እንግዲህ እነዛን ቦታዎች ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወሰኑና በዛ ሀገር ለሚኖሩ ሰዎች እዛ ሀገር የማይኖሩ ሰዎች ካሉ ከነዚህ መሃል ባንዱ የሚያልፍ ካለ ሚቃቱ እዛ ነው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለኛ እንግዲህ ሚቃት አልተወሰነልን በገባህበት ሚቃት ምን ታረጋለህ ይያልን ተአህርማለህ عن طريق جده ከሄር ሚቃትህ የለምለም ነው عن طريق المدينه ከሄር ማን ነው ሚቃታችን ይያልን طيب ስለዚህ አሁን የዘከርነው ምንድነው እንግዲህ ከመካ ዝቅ ብሎ የለምለም የሚባል ቦታ ሳይደርስ የሚገኝ ቦታ ስም ነው አሉ بعض اهل البقاع ስለ ቢቃዕ የሚናገሩ ሌሎቹ ደግሞ ሐበበቱ ወራአ ينبع የሚባል ቦታ አለ ከሱ ኋላ ያለች ተራራ ናት ብለው ይሄ ከሆነ ደግሞ الى ساحل البحر الاحمر راق الى المهم እዛ ላይ ያርዳለሁ ብሎ ተነዘረ فسأل النبي صلى الله عليه وسلم እንደዚህ ብዬ ነዝር ተስያለሁ لفصمው ወይ ብሎ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠየቀ استفسال አረጉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ ፈትዋ ስትጠየቅ ሁሉ ፈትዋ ላይ استفسار አይዝህም ግን የሆነ ኢሽካል ካለ በመመለሱም ላይ ስለሚያግዝህ استفسال ትጠይቃል ምን አሉ هل كان فيها وثن من اوثان الجاهليه يعبد ዝብዋና ምትለው ቦታ አህሉ الجاهليه የሚያመልኩት ጣዖት ነበር ወይ አሁን አለ ወይ እኮ ይያሉ አይደለም ያሉት ድሮ ነበር ወይ ጃሂልያ ሳይፈርስ አገሪቱ በኑር الاسلام ሳታበራ የጃሂልያ ጣዖት እዛ የሚመለክ ነበር ወይ ብለው አንድ ጥያቄ አቀረቡለት قال لا او قالوا لا እንግዲህ ሰሚዎችን ስላሉ መለሱ ይያልን የለም ሌላ ጥያቄ قال فهل كان فيها عيد من اعياده እዛች ቦታ ላይ በዒድ በዲናቸው ዒድ ሳቢያ ይሰባሰቡ ዒድ ያከብሩበት ነበር ወይ እዛ ቦታ ላይ قالوا لا ይሄም የለም አሉ فقال رسول الله صلى الله عليه وسلم اوفي بنذرك ነፃ ከሆነማ አርض الله ነው ነዝርህን ሙላ ግመሎችህን ሄደህ እዛ ልከው ቦታ ማረድ ትችላለህ ብለው ፍቃድ ሰጡት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሁለቱ ጥያቄዎች አንዱ በነዓም ቢመለስ ወይ ሁለቱም በነዓም ቢመለስ ምን ሊሆን ነበር ሊከለክሉት ነው እንግዲህ ሰውየው ከሚያርደው ለአላህ ብሎ ግን ያ ነገር ስላለ ይከለከላል አሁንም ለአላህ ብለህ ማረድ ከአላህ ሌላ ላላ ካል የሚታረድበት ቦታ ላይ በሸሪዓችን ክልክል ለመሆኑ ይሄ ሐዲስ ደሊል ነው فإنه إلى أمر وشأنه نبياتنا من هالو فايت تعليلية لأنه لا وفاء لنذر في معصية الله الله بما وانجل يتسالى وفاء يلبتم مملات يلبتم مالو እንግዲህ እዛ ወሰን ኑሮ ቢሆን የዚህ ሰውዬ ነድር ምን ሊሆን ነው እየተባለ ማዕሲያ ሊሆን ስለዚህ ማዕሲያ ላይ
ተተነዘርክ ወፋ የለብህም ነዝርህስ ሙናዓቂድ ነው ሙናዓቂድ አይደለም ዲል ብሉ በተፋሲል አሳልፈናል ራጅሑ እንግዲህ የለም ከፋራ الامام احمد ومن معه منعقد ነው كفاره اليمين ብለው የአኢሻን ሐዲስ ያመጡ ይሆናል ሻሪሑ ገባ ካሉ እናያለን المهم الراجح ولا كفاره عليه ቢኖር እዚህ ላይ ይዘክሩት ነበር ነብያችን አለ የሚሉት ደግሞ እዛኛው ሐዲስ አይሻ ላይ ስለዘከሩት ይሄ ሙጥለቅ ነው የአኢሻ ይገድበዋል የአኢሻ ሐዲስ في سندي مقال አልሰበተም ይሄ على شرط ምንድነው ያልን ሐዲሱ ይሄ على شرط الشيخين اتفاق العين ያኛው የአኢሻ ደግሞ وكفارته كفاره اليمين የሚለው አልሰበተም ولا فيما لا يملك ابن ادم የአደም ልጅ በማይመልከው ነገርም ምንድነው የለም ወፋ ቢነዝር የለበት አንተ ለምሳሌ ታመመ ሰው አለ ጨነቀው ሰው ሲጨንቀው ወደ ነዝር ይገባል አስለን እንኳን ነዝር ጥሩ አይደለም ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لا يأتي بخير وإنما يستخرج به من مال البخيل በሽተኛ የተዳነልኝ የከሌን በሬ አርደዋለሁ አለ ተመልከዋለህ እንዴ ያንን በሬ እነሱም የሚመስሉት እንግዲህ ድሮ ባሪያ ስላለ ኢንሻአላህ الله مريضي فلا اعتقن عبد بني فلان የነከሌን ባሪያ ምን አረጋዋለሁ አለ ነፃ ለቀዋለሁ ይመልከው لا يلو لا وفاء بها طيب ስለዚህ بعد الملك ነው እንጂ ካልመለክ ባልመለከው ነገር ምን የለም وفاء بالنذر የለብህም حديث رواه ابو داود اسناده صحيح رواه ابو داود 3313 ومن طريقه البيهقي السرنيا 83 والطبراني 1341 من طريق داود ابن رشيد حدثنا شعيب بن اسحاق عن الاوزاعي عن يحيى بن ابي كثير قال حدثني ابو كلابه قال حدثني ثابت بن الضحاك به وهذا اسناد صحيح وله شاهد من حديث كردم ابن سفيان الثقفي بمعناه رواه ابو داود 3314 ከቀድሞ ቀጥሎ ያለው እና 3315 وابن ماجه 2131 وغيرهما እንግዲህ على شرط الشيخين ነው شرح ላይ እናያለን ብለናል استدلاሉ ግን واضح ነው ይያልና ስለዚህ ያሸበ እንግዲህ መሐል አዕያድ المشركين ሙሽሪኮች እኮ የለሉ በለሉበት ሰዓት ሙስሊሞች እንኳን ቢሆኑ ሙስሊሞች ብቻ ሙሽሪኮች አይዳቸው የሚሰበሰቡበት ቦታ መሰብሰብ አይቻልም كما بالك أن تشاركهم في أعياد الكفر يا شباب سو بالشيشت تبلو سو اندقلال وتحسبونه هينا وهو عند الله عظيم المستبات يتبابالوا هدايا يتلواوتوا عن الليايم عندنا يالو ومع هذا يشكون من ذيك المعيشة والله برحمتي أرحم الراحمين يعلم عمسعتين اندون جلاتين بيون ولو يؤاخذ الله الناس بما كسبوا ما ترك على ظهرها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى فإذا جاء أجلهم فإن الله كان بعباده بصيرا الذي جزاء الله سبحانه وتعالى يمهل ولا يهمل بأكثر الناس مشهود متالل اللبن الله النفرا كدنه بلا يا شباب طاوت من ملكበት ቦታ ካልበላ ይፍጠር ጀማዓ ይቆያሉ አገሩን ርብሽ ያረጉታል አገሩን እንመራለን የሚሉ ሰው እዛ ቦታ መገኘት ማፍጠር ሳይሆን ዒባዳህን እዛ ልታፈጥር ሳይሆን እዛ ቦታ መገኘት እንዴት ነው ዒድ የሚያከብሩበት ቦታ ላይ ስለዚህ እንግዲህ አልሐቅ ያ ሸባብ በሐቅነቱ ይታወቃል ማን አለ ከጀርባ ዓለም ይሄን ያረጋል ዓለም ከፈረ ተከፍራለህ አንተ ዓለም ቢከፍር ሱብሃንአላህ አኢማ ለልሙስሊሚን ነያሉ ይሻላሉ ተብለው የመጡ ካሁን በፊት በያለው في هذا المجلس يا شباب ሶስት ዒዶች አሉን ሶስቱም በዓለም ይከበራሉ ይሄ አባባል يا شباب ያቂል አባባል አይደለም እንኳን የዓሊም አባባል ሊሆን በዓለም መከበሩ ምን ይሰጣዋል ምንም ይሰጣው ነገር አለ ስለዚህ ቆም ብለን ስንራመድ ስናዳምጥ ትክክለኛውንና ባጢሉን መለየት መቻል አለብን አላቱ አዳ መንቀሳቀስ አለብን የሰማነውን ሁሉ ማንጸባረቅ የለብንም በሰማነው ምንጠቀም አላህ አድርገን ነክተብ ቢሃዳ والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد